اتھاں دے اٹھ آ ڳن سارے کول، سارے ڈنگر میرے ݙر ڳن۔ ہٹ، ہٹ، ہٹ۔ ہٹ، ہٹ۔ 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 ہٹ، ہٹ، ہٹ۔ ہٹ۔ ݙردے۔ چچو، چچو، چچو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ خیر خیریت ہے؟ میں ایویں مال نال ودا ہامی تے کل اٹھ آ ڳن، اٹھیں دی ویڈیو بݨائی می۔ تاں الحمدللہ ساݙے کولو تاں ایݙی گرمی ہے، تھوڑی سوچ سمجھ نہیں کم کریندی پئی ایݙی، کیونکہ موسم وی خاص چلیا ڳئے، لیکن گرمی دی معیار اونویں ہے پئی۔ تاں اگر اڄ دی ویڈیو ساری چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ایں ٹائم میں اپݨے مال نال اور جنگل وچ وداں۔ اے تے میرا مال او سامݨے کھڑے نے پروں۔ چیک کرو، اے ودے سامݨے۔ تے اگر اڄ دی ویڈیو ساری چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ اڳتے نویں ویڈیو آسی ولا۔ تاں ساݙے ولاگنگ اڄ کل ٻہوں زیادہ مٹھی تھیندی پئی ہے، کیوں مٹھی تھیوݨ دی وجہ ہے سبسکرائب کریندا کوئی نہیں، محبت کوئی نہیں ونڈیندا۔ تاں میکوں کمنٹ وچ لازمی ݙسیسو کہ میں اڄ کل ویڈیو او کیا سݙیندے سے، کیوں انہیں ویڈیو بݨاواں یا نہ بݨاواں؟ اگر بݨاواں تاں میکوں کمنٹ وچ ݙسیسو۔ اگر بالخصوص میرا سوہر اشرف خان، تیری زندگی دی خیر ہو، اڄ کل تیرے ولاگ کائنی آندے پئے، اگر میرا ولاگ ݙیہدا پئیں تاں میرے ویڈیو تے کمنٹ کریسیں، میکوں ݙسیسیں بھی اوندی وجہ کیا ہے، اوندی ریزن کیا ہے، میں کیوں نہ ولاگ پیندا پیا۔ باقی میرے کیمرہ رزلٹ تساں ݙسیسو بھی کیویں ہے، کیویں نہیں پیا۔ وت انشاءاللہ ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔